بسم اللہ الرحمن الرحیم۔ صحیح بخاری توکا ایک حدیث موجود ہیں۔ عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی کہ مر النبی صلی اللہ علیہ وسلم بقبرین، واجہ نبی صلی اللہ علیہ وسلم دو قبر کرا گوست۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم معجزاتی طورا ای پیش دارگ بی اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای گوشت کہ انہما لیعذبان وما یعذبان فی کبیر۔ اے دوئیں قبر والایاں عذاب بیگائیں، بلے ایشانی کار چوشیں کارے نہ کہ آیاں وترا یعنی اے عذاب توکا وڑا مبتلا کتگا، بلے ایشانی عذاب مزنیں۔ تو آ دو گناہ وجہ چی، آ دو گناہ وجہ چی ایشاں اے قبر والایاں دوئیں عذاب بیگائیں۔ چا دوئیں گناہاں چی یکی ہمشیں کہ فکان لا یستتر من البول، کہ وتارا پیشاپ قطرایاں چی نہ بچارینتگی، یعنی پاکی خیالداریش نہ کتا۔ اور دومی فکان یمشی بالنمیمۃ، و اما الآخر فکان یمشی بالنمیمۃ، دومی گناہ ہمشیں کہ آہاں چغل خوری کتا۔ یعنی چغل خوری مطلب چی ایں؟ کہ یکے ہبراں دومی برات نیمگا بر، گہارے ہبراں برات نیمگا بر، یکے گپاں دومی نیمگا منتقل کنگ، پہ خرابی نیتا، فساد نیتا، تاکہ مردمانی درمیانا فساد بیئے اور مردم بمڑا۔ یکے ہبرا دومی کرا برگ، سر کنگ اور آئیے گاں ادا آرگ، آئیے او دوم گیگاں اودا برگ۔ تو ای یعنی نمیمہ ای اور چی شوش چغل خوری۔ تو ای چغل خوری وجہ چی اور پاکی خیالداری نہ کنگ وجہ چی ای دوئیں قبر والایاں عذاب بیگائیں اور ای بلاہیں عذابی۔ تو اللہ تبارک و تعالی چی دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا چی گناہاں چی بے بچارینات اور کوشش بکنیں ما شما مسلمان بظاہر ای گپاں کسان سمجھیں، بلے ای موجب عذاب باں، یعنی عذاب بیگ سبب جوڑ باں۔ اللہ رب العالمین چی دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا نیک عمل کنگے توفیق بدیات اور ہر عذاب چی اللہ رب العالمین مارا شمارا قبرے گا بے بچارینات۔ آمین یا رب العالمین۔